அக்கேரான பையு துவாழ பாக்தருக்கு சடைச்சால வருக்கிறி வாழ பாக்தருக்கு முசாபரதாவு அதராசர உக்கலா நப்ப ஜாழ மவும ஜாழ பாக்தருக்கு دجوند تیرولو ساسباب چا سرنو سوالو نبلا دیرو خو جواب چا سرنو درد او دو پتوی پا دیرائی هر سڑے اولادو توپا کر چا سرو خو رباب چا سرنو پزیڑ مازیگری بدار چا پسنگ کے یارو زما پشانت خکل انتحاب چا سرنو یو بل پسی درمانو دو زغر دکانو نا پٹول بازار کی یو قدرے گلاب چا سرنو ایمان را تا معلوم دے ہمیں ذات ما تا معلوم دے پدے خار کے دا ہر سڑی اوقات ما تا معلوم دے خبری ام پا تعلق پا بیا لدار را کزی گی گنینو ہر یو کس دا واردات ما تا معلوم دے دا زل میں زڑا را ڈک شو دا زل جڑا راغ لے پا سلگو سلگو میں او جڑل قسم پا خودے دمر میں او جڑل جی اوخ کو میں گریوان لن کو پدے میں نجلل چی پلار میں ولی وحلم دغس پنگیری دی بیمار میں ولی وحلم جلل میں زکا چی دا پلار پیر پلا سنو کی میں اغا زور نو پاتے نو پاتے اخ نو پاتے السلام علیکم لونگی کاکا علیکم السلام خیبر آباری خبر آباری ستا غیو قصر دیر مشاوری دا اغا دا اوبو اغا سنگ چل شو اغا اوبو اغا باقی خبر ہی خیبا خیر ایسا بڑا دکا دوڑ کا او کل لگنا ٹری پند ماسری او ماسری او ماسری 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 گلائی بیا پانی او دوانا مشکلی کو سیدا چھے بخے چھے بے بوکا دا گرے ایسا پر آٹے بکا در ساری زتا چیز دوڑے بوڑے بوڑے دوڑے بوڑے چیز کما او رساری ما خواہ دوڑے بوڑے دوڑے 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 چیز کما ساسی تس کما او دوڑے چیز کما سخیم ہو سلام علیکم بے خواہ درم سیدان